سمو أما العالم جنينو زفلت سبيو انت بزح أزي هبوب سبيو إذا تفلت النتوون بتعرض ما تنبري عدل كم زي كنا بزحاتي قلزيوم كابتن بزحاتني عالمنا فلوت أتبات بزح سب زفتو سب مخانو زتقلو سبي اللي انتزب هالوون مجنانا يكونن أب حزن كعب ولا قطة تجدده نزخل لحليفو نبز درجة خبز حقنا كيلويو أبز حجة هبتام سبيو كاب تحت تلعيلو نبز خبز حكم زخالة زي مسكرة سبيو أزي تحت زخنن نخل سب مرأي خوينو تنحن سب كم زخنون يزرب الليو ومدا قديم سلام تاين نغربكو نلوم عن تحزلكم زمز أخو مدب أما العالم تفتاو نترخبن أبز حجي حنكا قدتمو لهيوت زمرحن ناي فيلم نقوس حزلكم قريبا لخو لكن شهرن بمبال حبيركم نتصنحنا بالكو نابت مدب كوستكم ناي بوليود ويدما ناي فقر زانتا نقوس سبل ساقوا سمز حازة سبيو أب حبشاون انتخوانا بزح تفتاون نترخبويو كابنا هند عبيت ختماتات حنت بزخونة موباي أب حدار كلتا بعصر شعات تفسان حمشتن عام تامرات تولد سبيو بيتهم الصراحة مع عبيت فيلم تاتون ناي هند نقوس سبل سم توهيبويو نزح حلفو 13 عامتات بزحات زي السعو فيلمتات تاريحيو جانا قولا عن كلون ولد بموت تفليم ويوم نسوغنا ندحريتن كيبلا أزدي تفلات تواصاينا مخان بس حيو اتنا هيوتو مقدون نيتنعت مقلس خوينيو جانا قولا عن كلو نيلبس برات كري تقديديو ولا دبو ميرتاج محمد كهان اب 9 اكتيفيست خوينوم كسرحو تصانيحهم يوم أديو لتي فاطمة دما بسوشال تمرغت سبيع نيرا كلتيوم ولدو بفقر كعبي وكوات تتصنحو جانا قولا عن كلو جنا بموت كفلي وكيلوم يوم ولا دبو انت موت جنا ودع 6 عامات قولا عينيرو دحر 10 عامات دما ولا لي تاديو بموت كتفلي وكيلايا اب 9 ون هيوت كبيدو وكوان تنبرا رؤسو كخيل جنا كوسن غير ويو برقت طبب تعدل سبيو مسؤون أم مهرون فوع كم زنابرا يزربيو أب نيو دلهي قدس بيت تمرتي تمهارين كلو أب كفل وشتي حوز الحاسة سبورتانيا 5 زنابرا يقلزيو نابزناي فيلم عالم قدم مئتاهون بإيكونوميكس تقرز حازة سابيو بمقطعلون ناي ماستر ديجري بماسك كوميونيكيشن رخيبويو أب تخطات هالناي تيفي فيلم بمستاف نام ناي تواسو هيوت حدا كبل فليمو ويو أب 1988 ناب هزب تبتح زخانة فاوجي بمقطعلون أب 1989 تراي ساركاس نشارو قدام وسرحت خوينم يوم اتطعم زخانة أباين معروق أكالون أبو زحات سوات تفتاو كخون غير ويو أب بوليود دميغو ناي هند نقوس أكتر مخان حلمو زنابر شاروك أب 1991 ناب ناي هند فيلم كند ختما زخانة موباي كمرح كيلويو دحر حدا عمد دما أب 1992 ناي فيلما ناي بوليود فيلم زخانة ديوانات تبهل فيلم صريحيو تبعاتون كالوت سبات يقبلوهم كبت ناي تواسو قاز أبهاري كقبل مخالون ناب تعاوت كبت سحقيرهم ويوم بازيقار مسدار أب التبهل فيلم تاتواتيو ناتو تواسو قاز أبهاري آزيو كبيت كمزنا برا يقلازيو أب 1995 نام مريد صغربة دلويل دولين يازبل ناي فقر فيلم دما كاب كالوت فيليب زبالة ملكعو تفتاو خوينيو أب بوليود كاب التسرحو بلوطات ناي فقر فيلم مونغو دما اتحاد خوينيو أبز فيلم راجو زبل قص أبهار حيزو تواسع شاروك ناي بزحات غالب ورخيبويو إز عود فيلم نشاروك ترايزي كونس نبوليودون علم لخفلتو كعبيلو كم زخالة يقلازيو أب 1997 ديلتو باقال هاي أب 1998 كوتشي وطاهي أب كلتشن حادن دما كابي كوش زبلو فيلمتات أزيوم تفلات النت ترغبو فيلمتات كوينم يوم مسن كاجل عينت تفلت توالد تواساتي زنابرو تمرتون أزي فلي نيرو ناي شروك كهان تفلات النتن تفتاو النتن كاب تواساي النت زبالت أي نيرو بوليود علم لخفلتون خركب كابز قبرو سابات مونغو اتحادة سبيو تاقعيد نتنا يتمال هيوتو كرسع زي قبرو بولد سب كبلوون سيمم ويوم أزيو تحوتن لبام سبن كم زخوانا بقربت زفلتو وسابات يزاربو يوم شاروك كابتنا يتواسو سرحو زحالفة أمنا يسرح فتر عينات زفلت سابيو
ንኣብነት ተልና ድማ ዘካላካታ ናይት ዝብል ናይ ስፖርት ክለብ ከም ዘለዎ ይሕበር እዩ። እዚ ክለብ ኣብ ናይ ህንዲ ናይ ክሪኬት ፕሪምየር ሊግ ብዙሓት ዋንጫ ዝዓተረ ክለብ እዩ። ኣብ ሬድ ቼልሲ ዝብል ናይ ፊልም ፕሮዳክሽን ድማ ብዙሓት ናይ ቦሊውድ ፊልም ክሰርሕ ኪሉ እዩ። ንብዙሓት ተዋሳእቲ እውን ናይ ስራሕ ዕድል ፈጢሩ እዩ። በዚኦምን ካልኦትን ስራሕቱ ድማ ብዙሓት ሚልዮን ዶላር ኣታዊ ከም ዘረኸበ ይግለጽ እዩ። ሃብቱ ብገንዘብ ጥራይ ዝልካዕ ብዘይምዃኑ ድማ ኣዝዩ ክቡር ሰብ ክኸውን ኣኺልዎ እዩ። ኣብ ኣካውንቱ ካብ ዝርከብ ሃብቲ ንላዕሊ ኣብ ደቂ ሰባት ዘለዎ ተፈታውነት ዝበለጸ እዩ ክብሉ ይዛረቡ እዮም። ናይ ሻሩክ ካን ናይ ፍቕሪ ታሪኽ ኣብ ፊልም ከም ዝረኣናዮ ኣዝዩ መስደመም እዩ። ወዲ 19 ዓመት እንከሎ ኣብ ሓደ መዓልቲ ናብ ዝኾነ ፓርቲ ኣትሞ ኣብቲ ፓርቲ ካብ ዘለዋ ኣዋልድ ተምሃሮ እውን ንሓንቲ ብምሕራይ ሓቢሮም ንኽድንሱ ሕቶ ቅርበላ። ኣብ ተዋስኦ ጥራይ ዘይኮነስ ኣብ ዳንስ እውን ዝሕመ ሰብ ኣይኮነን። ብኸምዚ መልክዑ ተላለያ ጉሪካን ሓቢሮም ነቲ ናይ ንእስነት ጉዕዞ ብምሕላፍ ኣብዚ ሕጂ ሓዳር ገይሮም ምስ ደቆም ጽቡቕ ዝበሃል ህይወት እናመርሑ ከም ዘለው ይፍለጥ እዩ። ንቤተሰብ ፍቕሪ ዝህብ ሰብ ከም ዝኾነ እውን ይዝረበሉ እዩ። ኣብቲ ሰዓት ናብ ጎጆ እንተኣቱ ወላ ሓንቲ ኣቕሓ ኣይነበሮምን። ናብዚ ሕጂ ዘለዎ ቦታ ንኽበጽሑ ግና ብዙሕ ሰሪሖም እዮም። ካብቲ ተፈላጥነቶም ሓሊፉ እውን 3 ቆልዑ ብምውላድ ፍረብራኾም ክርዩ ኪሎም እዮም። ነቲ ሕንቃቐት ተመልኦ ህይወት ንምዕዛብ ብማኪናታቱ ንፈልም። እዚ ሰብ ኣዝየን ክባራት ዝኾና ማካይን ዓዲጉ እዩ። እቲ ሓደ ሃዮንዳይ ክሬታ ክኸውን እንከሎ ሻሩክ እውን ናይ ትካል ብራንድ ኣምባሳደር ኮይኑ ከም ዝሰርሕ ይፍለጥ እዩ። እዚኣ ማኪና ካብቲ ትካል ተዋህበቶ ከም ዝኾነት ድማ ይግለጽ እዩ። ካብ ጅቡ ዝዓደጋ ማኪና ድማ ሮልስ ሮይስ እታ ሓንቲ እያ። እዚኣ ማኪና እውን ኣዝያ ክባር ተባህለት ማኪና ከም ዝኾነት ይግለጽ እዩ። 1 ሚልዮን ሩብ ዝኣክል ወፃኢ ከም ዝገበረላ እውን ይዝረብ እዩ። ሻሩክ ካብ ሮልስ ሮይስ ሓሊፉ ዝዓደጋ ካልእ ማኪና ድማ ሮልስ ሮይስ ፋንተም ድሮፔድ ተባህለት ማኪና እያ። ብምቕጻል እውን ቤንትሌ ኮንቲነንታል ማኪና ካልእ ማኪኑ እያ። እዚኣ ማኪና እውን ካብ 250,000 ክሳብ 300,000 ዶላር ዝኣክል ወፃኢ ከም ዝገበረላ ይዝረብ እዩ። ካብዚአን ማኪናታት መንጎ ድማ ኣውዲ A8፣ BMW፣ ሬንጅ ሮቨር፣ ቶዮታ ላንድ ክሩዘር እተን ክባራት ዝበሃላ መካይን ከም ዝኾና ይፍለጥ እዩ። 00 ገንዘብ እንተሎ ኣብ ሰማይ መገዲ ኣሎ ከም ዝበሃል እዚ ሰብ ብዙሓት ናይ ሃብቲ መግለፂ መካይን ከም ዘለዎኦ ይፍለጥ እዩ። እቶም ኣለዉ እተባሃሉ ገዛውቲ ድማ ካብ ህንዲ ክሳብ ዱባይ ብምቕጻል እውን ኣብ ለንደን ብጽቡቕ ዲዛይን ከም እተሰርሑ ይዝረብ እዩ። ነዚ ብፊልም ዝረኸቦ ሃብቲ ኣብ ገዝኡ ዘውዓሎ ድማ እቲ ሓደ ማናት ተባሃለ ገዛ እዩ። እዚ እውን ኣብ ሃገሩ ሞባይ ከተማ ውሽጢ ዝርከብ ገዛ እዩ። እዚ ገዛ እውን ናይ ህንዲ ታሪኽ ዝሓዘ ገዛ እዩ። እኳ ዳእሲ እዚ ገዛ ኣብ 1920 ከም እተሰርሐ ዝግለጽ ኮይኑ ኣብዚ ሕጂ ሙሉእ 100 ዓመት ገይሩ ማለት እዩ። ብዙሕ መደቀሲ ዓራትን መዘናግዕ ብራንዳን ዘለዎ ገዛ እዩ። ኣብዚ ዕግርግር ኮይኑ ኢሉ እንተሓሲቡ ድማ ኣብቲ ህድእ ዝበለ ደንደስ ባሕር ብምኻድ ኣብቲ ኣልቦክ ተባሃለ ገዝኡ ክዓርፍ ይኽእል እዩ። እዚ እውን ኣዝዩ ዝፈቶ ቦታ ከም ዝኾነ ብርእሱ ገሊጹ እዩ። ኣብ 20,000 ኪሎ ሜትር ስኩዌር ዝዓረፈ እዚ ፈረስ ዘጋልብ ቪላ ዴጃቡ ፋርመስ ኣብ እተባሃለ ቦታ ዝርከብ እዩ። ነዚ ዲዛይን ሰርሓቶ እውን በዓልቲ ቤቱ ጉሪካን ከም ዝኾነት ተገሊጹ እዩ። ካብ ህንዲ ወፃእ ኣብ ዱባይ እውን ኣሎ እተባሃለ ገዛ ይርከብ እዩ። ናይዚ ገዛ ስም ድማ ጀነት ዝብል ስም ሂብዎ እዩ። ፓልጁማራ ብተባሃለ ሰፈር ዝርከብ እዚ ገዛ ብፈተውቲ ተዋህቦ ህያብ ከም ዝኾነ እውን ተፈሊጡ እዩ። ብምቕጻል እውን ኣብ እንግሊዝ መዲና ለንደን ጽቡቕ ገዛ ዓዲጉ እዩ። እዚ ገዛ እውን ቤተሰቡ መብዛሕትኡ ግዜኦም ዘሕልፍሉ ገዛ ከም ዝኾነ ተገሊጹ እዩ። መበገሲና ካብ ዝኾነ ይኹን ዓቢ ሕልሚ ምሕላም ግና ናብዚ ከም ዘብጽሕ ዝመሃረ ዓቢ ኣርቲስት ኮይኑ እዩ። እሞ ዳ ንስኻትኩም ዘለኩም ሪቶ እውን ኣብ ናይ ኮመንት ቦታ ግደፍሎ እናበልኩ ላይክን ሸርን ብምባል ናብ ኩሉን ክባጻሕ ደገፍኩም ኣይፈልየኒ ክብል ፈቱ።